35। ها ويڊيو هلي ويو اٿئي. ها ڀائي شڪار ڪيو آ اسان اڄ جيڪو آهي ته پکين جو. هي توهان پکي توهان کي ڏيکاريون ٿا. هي ڪهڙا پکي ماريا اٿو نذير حسين؟ ڪرنگ پکي آهي. ڪرنگ پکي آ. گهڻا ماريا اٿئي؟ هي جوڙي ماري آهي. ٽي ويا، هڪڙو ڀڄي ويو. جوڙي ماري آهي. هن کي هڪ ڇريو لڳو آهي. ڏنگم به لڳو اٿس هتي، هي سامهون، ۽ ٻيو هيڏي مٿي پرم لڳو اٿس. هي پرم لڳو اٿس. هي ڪرنگ پکي آهي. هي پاڻيءَ تي ڍنڍ تي لهندو آهي. صحيح. هي ڪهڙي جڳهه تان ماريا اٿو؟ هي زمين ۾ لٿا هيا ريج تي، اتان ماريو آهي. مهمان آيو، ضد لڳو پيو مهمان آيو، چي مون کي اڄ پکي کارائي. ڇوڪري کي چيم بندوق کڻي آيو، هنيو ته هن پير، جوڙي ڪري. هاڻي کائينداسين هن کي، ڪهنداسين. هي ڇڏڻ سان ڀڄي ويندو؟ هي ڀڄي ويندو، پر ڀڳل اٿس، پر ڪائي خبر ناهي، ڀڄي به سگهي ٿو. چڪ به هڻي ٿو. هي هٿ مون کي چڪ هڻي آ هليو. هيءَ هن جي چونب آهي. هيءَ چونب اٿس. چونب وڏي اٿس. ها. ڄنگها وڏي اٿس. پهريان به توهان شڪار ڪندا آهيو؟ ڪهڙي ڪهڙي پکين جو شڪار ڪيو اٿو؟ جي، پهريان به شڪار ڪندا آهيون. سايا جو ڪندا آهيون، ڪائر جو ڪندا آهيون، ٽوٻڻ جو ڪندا آهيون، نيرگ جو ڪندا آهيون. گهڻا ئي پکي آهن. وري گرمين ۾ ايندا آهن اسان وٽ ويا، ننڍڙا ويا ايندا آهن. اهي ٽوٽلي جبل مان نر ايندا آهن، ماديون نه اينديون آهن. پوءِ انهن جو شڪار ڪندا آهيون. پٿريءَ لاءِ اهو سٺي شيءِ آهي. ٻه ٽي اگر ماڻهو کائي ته پٿري ختم ٿي ويندي آهي. ويو پکي. يا تمام بهترين ميسيج آهي. جيڪڏهن ويو پکي ماڻهو کائيندو ته پٿري جيڪي هوندي ته اها ختم ٿي ويندي. انشاء الله پٿري ختم ٿي ويندي. صحيح صحيح. نالو تنهنجو پنهنجو نذير حسين آهي؟ نذير حسين نالي جو. يعني تنهنجي مهمان جو نالو ڇا آهي؟ سليم کوسو. سليم کوسو ڪاٿان کان؟ ميڙ کان. هي سليم کوسو آهي ميڙ جو، ۽ هي منهنجو چاچو آهي نذير حسين، ۽ هي ننڍڙو مهتاب حسين. هي توهان کي اسان شڪار ڏيکاريو ته اسان شڪار ڪيوسين، پوءِ پکي ماريا آهن. چيوسين ته دوستن کي ڏيکاريون. پاڻ ڏسي سگهو ٿا. هن جا پر کول ائين ٻنهن مٿي هجن. هي پر وڏا اٿس. هي جيت کائيندا هوندا نه؟ ڇا کائيندا؟ ڪڻڪ چڳندا آهن؟ ها، ڪڻڪ، جيت، ٻيو. مٿي ڪر سليم تون به هن کي، ائين کولين پر. هن ۾ تقريبن اڌ ڪلو گوشت جو ٿيندو. معنيٰ ڪلو گوشت جو آهي ٻنهن ۾. جي. هڪڙي ڪارتوس ماريا اٿئي؟ جي، هڪڙي ۾. صحيح صحيح، ڀلي ڳالهه آهي.